أزل فلون مرحبا يسوانا كلمة مثلام واندا مثلام مقلع غنو غالدي تكلت نظام تمليليث يدوينا كلمة ذات ناس بواس لك ذو بحريث يلوني اللي انتي بورينس اللي ضعف المجين بها بها تلفزيون يدوينا كلمة 12 لك وين نسوي تكلت تحاوش ذوقه لنا ديما لك ذوين يرزن إذ لسنا غيني توخذ من أما ذي تمليليين تجميلين مذاقيا أما اندا نظام وستفتر ذا غانا هي السجلك وتاسم يقولنا ديلين إذنا أتاسم تركنين تاسل غوبورتاج على غدي رفقا غاف تغزين تسعت ذوزقنا كلمة تقرا اماكن مسوغ ثانوميا تمليليث نار بوسا هذا تخالف شطوح غافتيا ضمي غامور مقران حريش مقران تذويل تجميل تيون ورقاز ونقرار يتجايا غيمي يتجايا غاس يروح لمعنى يتجايا تجميل تيويذ يتلقي من اين دي جا ورقازاكي محيا ذي سمي دي تغالن ذي جلس نتقبيليث ديون سقود يخدمن اتاسي جلس نتقبيليث ولما ذا رقاز يختارن هذا يدير ذي تسوسمي ذي ثيلي وريح ملارا اديلي ووال فلاس تشكي غذينك خدمن ايدي هدرن فلاس السايد زين اسواس غاف سيني سكوسن سكوسمي غيجات ورا محيا يكبضن العفو ربي اس يشبان الساقي 7 دي ديسمبر اول غاف ركازاكي اول غافين يخدم غافين يورا فين دي جلد غا ذ قمزقون تاغنيتين كوني وكين هذا تيدي مشتي لك يون سكاع قالن وكذي خدم امزقون ذاكي لك تربعت مقرن وغيتون في كل وقت هني المجل كل معناه هني توالي مثلا دي ثقيل كوديو تدويلت في الدماء تجميلتي محيا يذناغ جمال اباش ديونس كاع قالن لا تروب وكذي خدمتاس محيا انا عرض نمشتيث ارجازاكي ونتسويرا جمال بلا شك اتاس بويني نزمر هيديني فلاس مرحبا بك تزويرا غير تدويلتنا صباح الخير جاهدان اربعين دونك هي غندير اونيفا شربي مي غدار مساكين aussi bien cheminé que Abdarzak Lar de Sherif pour l'émission تمدي ثاقين جو كلاس لا موندر دي شوز فوالا مشتي ركازاكي دونك ثورا باش نهضر ماشي كان داركاز سي ان مونيمون ذاك روج مقران دونك on espère que وقادو تنسينا رانا ساقين avec les deux émissions à guerre, ils vont savoir un petit peu plus sur cet homme qui est parti malheureusement beaucoup trop tôt. Voilà, donc سيني سقوسنا يجي إضلي كان يدي زين غف الموث المحيا كنا زرمي كبطن العفور بيع ذا جيان ذي ثمورث فرنسا اسم المحيا يتوغالد في سوثا هث زدفن رشطو حسن انت اكثر الجيل بوساقي هث في السينارة تاس ويوكن ادن مشي ترقز يقول ما ذي سنث دقيق كان اكون عرضه هذا دواليم يذنا محيا قوت نتمليليث ولا ما دقسيقي في الاستورة لما انا يشغفيث يذ السينس فيث ثيمات يشققن غير القبايل ذين غادي مسليين يدينا ذي تملي ثقيا غاف ثيمات غاف القبايل ونملا لرا مالوغوزمون اكون عرض دواليم محيا ذي تدمي وينكي مو يكرد ربي ونوس إن يسار جثورا وقيت سوغن كلس أذوالي غمون غير نارا أين لن ذنكيني أربي سلدي ثاقي أربي سلدي ثاقي مزري غشوف غنوقي إذ غاثك ربي كسي ربي غسكسي وين الفهمنا بوه يعذل وسذي يظلي ثورا غدنيني موه نغشو تبغى مدنيني اما تشيذن كيكون يكسان ذوي ذاك النيس الداوي ذوي ذاك النيس الداوي ما وركيس غير ذيكسن هذا غاثك ربي كسي ربي غاسكسي زيغ ذيري من السوسوم ارميس ننتيكي امشوم كذو مشوم ذوي ذاك النيفو كرسي هاوي قارثاسن اثني سولين ضربي اثني سولين ضربي
ما سولي غنك ربي نسان ذغاثك ربي كسي ربي غسكسي سيد تدغى في تظلم سيقو ذم الله ظني في مدن كل شذ حرام فلاسن زيدي وتشي وفانا نداس موسوسن أول نسيت يا ربي أول نسيت يا ربي ما فهم غلو غنسن ضغاثك يا ربي كسي ربي غسكسي ايو اللي نهار وياض واس لفغي ونيك لفغي ميدي كريه ونيصد اثني مكنسي من غير الله اكبر ربي يدسن وين يطفني هني وين يطفني هني ما ورس فريغ فلاسن ضغاثك ربي كسي ربي غسكسي هذي خلو ربا خاميس وين يتسورارني يسي وينو مزديك وليس ذوين إذا حبيب ربي ثورة ذرولا غنكيني أماري مشارنني أماري مشارنني ما يخش من الجنة ويقي أذغاثك ربي كسي ربي غسكسي فوالا دابروي سكوين يورا غادي جا محيا ثدمي وانا في الدمسكا تشكد نو غال غرسنت غاف ثوزي تدولتنا لا داك حريشه كي امزوارو نولد يدون افروي سكوين يخدم محيا دابرو يمشطوح سكوين يخدم 40 سكواسن جمال عباش وكثر أطاس ماشي دروس غاس قلنا من اختار بروياكي تناضي لها من جات واكي خاطر ساعه ثاني سيك تميز كي تغاختي ديني جمال هذا صح فلان محيان il privilégie plus le fond que la forme. Il va dire d'une manière générale ماشي كنضرب بين فرنسيالاي الى قنسيالاي ولا في منا le fatalisme كاين قوم كاني c'est-à-dire ربي يزمرك يعاون مي ميلا تزوير كشيني نخمينين تسبض يوث الحاجه. J'en veux pour preuve d'ailleurs j'en profite pour faire un petit portrait de Mouhia rapidement à Kagien. Mouhia je peux dire c'est un visionnaire. C'est une si je peux me permettre cette expression, c'est une mosaïque d'hommes. C'est-à-dire زمرادينين لنا 10 سنه في قرقازن ديكس اخاطر ذي ثمذياس الى شويه بوريس فيون دياس الى شويه نبراسانس ديكس ذي لا فيلوزوفي الى شويه بلاطون الى شويه سقراط ذي التياتر الى شويه موليير ذي تقصيرنا كاين في حكايين يثلا لا فونتان. En tant que, enfin, professionnellement, il était mathématicien, donc c'est un mathématicien de haut niveau, et surtout un comédien de haut vol, un comédien exceptionnel. ثلاث نتقسيط وزاره مال ثلاث تكاسيط وزاره مال تصل غاشي تيسنن يخدم صافي 20 سنه كيان اسمي سينيستري. Donc, si la farce de Maître Patelin, la performance nigre, ma knighouse de Guacham Sifoninin, un petit titre alors que c'est une cassette audio, eh bien on imagine la gestuelle Mouhian, sa façon de présenter les choses, la justesse du temps. Donc c'est Ramalayun Wargaz Amagi. Il est beau يخدم كثي كذاك. Il nous a داك ثي موران, il nous a داك les cultures, il nous a داك les savoirs. باش خني ديا وين كونين. Donc مالا كل يوم دينا يخدم كاش شويه يمانيس. On ne demande pas هذه ناكل غاشي كامل تاع. مالا كل يوم يتساوي داك حريشيس. هذه يمذ وين راه. Exactement. Voilà. Donc تاكين c'est ein سنن الغاشين في الخدمه ينس. D'un autre côté, le côté où Zarana Ratas l'Achien, bon, bah, donc le côté intimagien, Mouhian, il avait le temps aussi, malgré tout ça, il avait le temps d'être un ami. Hein, donc, Ouigadi Tissinen, je peux te dire, c'est un trésor qui leur est tombé sur les bras.
parce que d'une part, il était à la fois de bonne compagnie et agréable, donc une compagnie agréable et enrichissante. زعما même à نور المثلكين دي سكن ستروميث joindre l'utile à l'agréable, donc on a de Mohia, ça s'applique complètement. Et donc comble de tout ça, malgré Garouja qui le concerne, Zmara Denir, il accepte aussi la critique. C'est-à-dire si بده يخدم داك الحوايج نتاع كذا c'est le top. Voilà, donc c'est quelqu'un qui accepte la critique pour avancer. Donc, comme hommage et Mohyan, Drous, compte tenu de tout ce qu'il a donné à l'Algérie, à la Kabylie. غاد جمال باش كتيني هاث يوني في قربن يمي تخدم مطاس يدس مزقون غاد نغال يمي شو كثر ثرى مثلا نوماج وزمان رسل وياب يمي تفكم هي كان تشقف مزقون اذا دي جا وفكرة راك جا غاد مسلايض ديجا امشي تصاوض ما تكملم القضيه كاع مقران دي جا محيا مازال ولي فكرة دونك تقرا غير تاعكم مي تشوف ياس اي وندي جا غافيرا ونونا ساكيا شو كثر تفكم ينقلب دوك زكاينس محيا سي الفرح جيسبر جيسبر بيان مي شو كثر سي الفرح دونك ميلان تسنت تاعكم من امتي كذاكي لا سلامه نسنت on va en redemander. Donc نخدم محيا à partir de 94 le groupe Aguinra خاطر محيان يخدم ديال لي زاني 70 يخدم ديال لي زاني 80 وحدث دونك يخدم ثمدياس يخدم لا ترادكسيون كاع نتشقوا فينا كاع بالخصوص موليير بلاطون اي كومباني كنا نخدم يدس ابارتير دو 94 الجروب كاع اي وقبل هذه مثل في الاشياء فوربين بدا ثقين لي فور بريد سكابيان كاع من نسمى في خرده سعيد وحسن بدا سبتمبر 2003 اسمين يبدا تيد لها كي دونك نحبس اسكواس toute l'année 2004 on n'avait rien fait. Début 2005 on s'était consulté avec Nigarana الناس اللي قطاقين تنصاوض المثفوك et effectivement اثنا ساكي روح ونسيت قدمه Atas Lachiklan, c'est-à-dire Gourmouhian, comme c'était quelqu'un de très ouvert et de généreux, ce qui fait que le Rachid Sourouhoun, en fonction de leur disponibilité, ou des Kemagour, ou des Kemcharaïen, ou des Kemzada. Donc, tout le groupe a c'était assez de l'émission. Il y a une émission spéciale. Voilà, l'arbre Shrif. بصح اتص لاشي قلان فلان سعديان فلان ورديان الى سعيد دومان دونك هذه سمحن وكادود ودني غارا مي نفذات تكتاف ثاكي نفذات ديس فايدنا نكفات ديس فايدنا الوغ بيان سور مزول ديك سن محيا خاصها كان يغاب فلان فلاسيا فوربيا ستاكد يقول ندولي مثل ثاكي بصح نتملي اليوم كل حد باش نكمل شويه من الخدمه هاكي donc on ne peut pas continuer le khadma équipe بلا ما نذرد محيا. Donc d'une certaine manière it's doidna c'est-à-dire Iwansar donc on n'était pas 6 on était 7 donc avec Mohia. En plus c'est un chiffre porte-bonheur et donc tu as commencé par dire Sagin Haqla les à double titre, d'une part parce que c'est quelque chose qui est commencé qui a pris vie à sa guine. Aussi Snath, comme c'est quelqu'un qui était soucieux de l'amitié qu'il avait envers nous, donc si on était ses amis, en tout cas lui c'est notre ami parce que يون ورجز ماجين أعطاسي تيسنن نيثني تيسنن ماشين نسيتني يقرض كل مرة من صفراق نتمزران أس الجماعة كذا ذا السبت raison de 2 fois par semaine باش نخدم هكاكي كل مرة نروح إيه حرشث إيه زورث c'est-à-dire voilà donc un تبوم ذا طاس et كل مرة نمزر la fois d'après مثلا ما لا خدمة ممكن يغواران donc
Et ça faisait partie du travail. C'est-à-dire, قبل أن نبدو هكاكي ما يهذا كنا ربي نعرض فنكمل تساقير, mais on ne pouvait pas faire l'impasse sur ce qui s'est passé dans la semaine pour attaquer Nathagir. Voilà, donc donc في خردة سعيد وحسن نور les fourberies de Scapin de Molière. Voilà, donc تسترجم تخدم غير قبيلي اما تاسك زوارني كخدم محيا من يترجم ربي وانا طوندون غودو دواتاس نظام دونك ادنيني لقديش انغيرو يخدم محيا يدي جا مازالو تفكر معنا تفكمت ساكي فوالا هذا السيني مسلين كان نضربك جمال باش في خورداس سعيد وحسن لا شو قلنا ديك سنت لا شو سنت خورداس ساكي يجي فغار فانتي ديسك في محيا لا كنوي et دي ستارت وين يخدم موليير يديرها غير تقبيليث دونك سي با بور ريان يبان ساعات ازال ساعات القيمه ولا جدلس تقبيليث هي الحاجه اللي يخدم محيان سلماناس وذلماناس مقرانت دونك ذاكي في خرده ساكن سعيد وحسن c'est une pièce figurant Molière تصايقي donc en 1671 donc voilà ça نروح يبوتي دا خاطر تصل الحوايج قسم شافين اللاويض ناضي ثموت القبايل دونك لا نسينير كازنا ما كنا دنيني الطمان تدار خاطر لاباس بهم سان سين ورا ونسن ساني خدام نسن دونك وكذاك ساني خدام نساك تسكن في منسن روحنا ذينيغن يبوا سكاكيا وصان رواقي نسن مازال نمزيث افي خدامنا كي باش خدمنا راه لي بيتيز لكن يقار محيا هذه الغياب نسن راه شاكي روح نزوجن والحال قبل كان كنخدم من ذي ثمورة القبايل ما دي لا كايون ميس بالفاض هذه ساعه حبيبيس يساي ليس ماذا بك سيني مناسف باش يعني تيمور ثيمات وتيمور محبه يرانا وما راي فغوال ذي ثمورة القبايل يركز نينزيك يوعرض يوالر دفير هي اسمي دوغال انه فندي منسن دي ناس انتشار كتاكين رواقين سن امشى خدمن دونك زوج ندير غياب نسن الوغ اول يفا اديك شب جوستومون سكابان كين يمون سما سعيد وحسن pour essayer de اثني دي سوكس سي ثلوفاياكي et en même temps ça a permis un peu de faire un peu de création parce que la traduction c'est une chose, l'adaptation en est une autre et l'adaptation en elle-même c'est un travail de création et quand on crée éventuellement un petit peu de choses dans l'adaptation à Guin, ça nous chouïa. Donc on connaît on نفضل شويه يثاقي اللي في البلد سكابان كي نخدم مولير pour coller un petit peu d'une part à la société kabyle et en même temps à l'actualité. Donc c'est-à-dire باش il y aura pas de décalage. Voilà, en 1671 c'est des choses exmerna ضرورنا تساقي. Voilà, donc يسمعوا نسن الحاج الحسناوي ميس حسيسن أخدم كينس دونك سكابان سعيد وحسن يليس برغازاكين ياسنت حسنا. Donc on a aussi avec Mouhia on était soucieux du détail pour que ça reste cohérent. De l'autre côté la famille Guinédon, la famille Argantagin, Argazakam Karnas Miss El Hajj Rahman, Miss Octave Thmanian Narathman, Nsmes Athman, Zerbinat Tazimigret Kinishuyan Nsmes German, et Sylvestre Dardamagins Nsmes Barman. Donc voilà de quoi ça. Le contenu, d'accord. دغا تكمل لك تقول لك حسن باش كني جمال باردون سمحيه جمال ربي العمري كني اذا دنيغ وماشي كيف دينا تاسي تديناني وذ يسعى ثغونيت بضاير فسرنسن وين يخدم محيا قال داك انه جينين محيا غاس سي اون ادابتاسيون يخدم يترادوي يخدم لادابتاسيون اي تو لان كيد مهني ديال استقبايليف السنه الدويه يكبون فلانا ماشي كون يديبون في اللسن
Donc il le fait d'une manière extraordinaire. Il dit تسكينا ما كان استقبال ديك تواخذ وين ما كان ديال دوياض نكبون في لنا ماشي المحيا يروحن يمد سكد لساناكي ايفرانيين امشي غير تفهم ضايقي. Donc, tu as employé le mot génique donc d'une part parce qu'il a touché à tout, hein, il a touché à la poésie, la philosophie, à l'adaptation, ثقافيلي شبحيتيد. Donc, c'est Adam de l'exemple, le petit passage qui de Nam عربي يون ما إلا يعرض يخدم الحاجة ماذا بيه أتيخدم أكنيلاق ماشي كان faire pour faire. Même si d'un côté يقرا خديد سمنيا في نادم هذا يخدم الحاجة imparfaite ولا نور يخدم راياكو. Alors كل يوم ثاز مارتيس donc Mouhia c'est un homme exceptionnel donc vous voyez le lapsus. On n'arrive pas, tout le groupe, on n'arrive pas à parler au passé de Mouhia. On parle toujours au présent de Mouhia. C'est un génie, c'est un homme exceptionnel. Donc, le souci, Bachatil al-Hajjan pointu, c'est quelqu'un qui avait le respect pour autrui. Donc, si on commence à s'attaquer à Molière, à Platon, à Samuel Beckett, en attendant Godot, ماشي باش يعني أزن للقيمانسن باش الدرنوض دونك اساقي وناد من الحاجة بالفاض نظن ماذا بك سيدي شباح ماشي تيرز ما فوالا مور زميرات سيدي شباح un petit peu plus au moins تيلي au même niveau donc Mouhia qui traduit du Molière donc il s'est appliqué une rigueur donc il s'est appliqué une rigueur sur Gosmig Ladam Shtoh باش أين يخدم ديقيم ذا زديان ونفرحيس ونزوخيس يعني pourquoi ثلا l'impression أجين باللي ذي رومي ناكين ذي فرنجا وناكين ذي غريغي ناكين يقبين في كذا كين صغرنا et pas l'inverse. فوالا فين ميرث جمال نكمل ديما لك ثخوردس فوالا نساعد وحسن نغادي تكملوا اذا ديفران كي تفكم الخدمه يجي لك ذوين كن نظن يخدم محيا يدرى يمدانا زمرنا الضمعان السرمن لكن اين يخدم وريتغيمار كان غرون ويتغيمار يختار خدمتي وكن اللي يفغي وكن ثغرني يمدانا كي ان ترافاي كي سو في دون سو سونس لا يدرى il y a des propositions et وكنين يخدم محيا وريتغيمار كان ذا قال معني لا قد يوض غير يمدنا ايه فران كنين اني لن كيفاش نخدميت دونك ثاكين جاي اختي دافع نكفات لان تكرا الحوايج داني نكفات نتيذس ما فران تاغافوس الخدمه ياكين il faut pas que ça soit quelque chose de restreint c'est-à-dire ماشي il faut pas que يثموت القضايا الذين وقاذي خدمن وقاذي صراع جون ادفع الخدمه بوياض ماذا بنا يعني كل يوم ديالنا شويه سوري مانيس alors toutes les bonnes volontés sont les bienvenues donc ادفكر un petit contact oui bien sûr voilà donc ثرا واقين اسمع مثلا مازالوش نكفارا نخدم شويه لي كوريكسيون تكفيني كفار مي on est en train de peaufiner dernière retouche voilà et toutes les bonnes volontés sont les bienvenues مالا نكر الغاشين يسنن الحوايج في محيان ودفير نتاران ils ont une copine à Kaguir. S'il y a moyen de prendre contact avec sa famille pour qu'on puisse les mettre à jour زمرنا غادي كتبنا رداكي voilà timlilit 1994@yahoo.fr voilà donc là c'est la troupe Khounoui voilà la troupe Bakinor ثنيد سمير دونك عبد الله محيان سعيد حماش طاهر سليماني مقران تاكمونتي ديرنا عبد الله بوبكر علمي اكو ذنكيني دونك وين يبغانا ديزر
من المرض نشوف ثاقيا شران نخدم يس دونك ماذا بك غادي تكتبن غير ذاكي دونك تمليت 1994@yahoo.fr هاكي تم زواروث وتيشناث donc une fois que les choses sont les choses ont repris leur cours normal de façon légale ميلا وامش راناوض انظر محيان لي كاسيتاكي فيديو يخدم dans les cassettes audio ميلا ويزمر ما يخدم ليسنت mais toujours de façon légale ما فغند لي ليفر كي باش نغرن الغاشيين ما فغند لي بيس دو تياتر كي نتلعب ولا شي مشطاح مثاقيين ياكل لي اسوسياسيون ياكل لي تياتر ريجيونaux eh ben c'est tous les jours qu'on rend hommage à Mouhia voilà mais c'est-à-dire ça ne dépend pas de nous nous connaissons des حبيب نسكان عينين نخدم أكني الوحيد c'est une toute petite partie donc les dernières années à Guin mais ça concerne ياكو عيني نخدم سكو اسمي كذا المذساكي donc من زمرد نصاوض هذه السنين الغاشيين محيان soit نخدم parce que c'est disponible et que c'est mis à la portée de tout le monde de façon légale, ce sera une grande victoire. Enfin, Mouhia sera sous la lumière du soleil. Voilà, je crois que c'est la meilleure manière de lui rendre hommage. Il faut travailler, il faut travailler. Je crois que تفهمم شو دي قصة واجد إنه كين جنس تفكم ثقيل. وزرع غير جمالها في بوس يزمر كون ولي sur scène ثقيل jouer ما تثقيل ما تيار قطر دي ثمورث لين تربويا وكذا يخدم وحيا غاد إنه غال غرس نتيش كي جوث أنت تجميلت أسيو على سيك خام ذا السنة مولد ثمار مرة تيزي وزو. دونك اللي انت تربويا عاكيك خدم منك المحيا قبل ماذا نوغا على ثمورت نكمل ذاكي دي فرنسا هذا وين غادي توالين دي فوالا بيسكو لا تروب تلا تربع تلا الخدمه توجد بوركوا با نروح ندارث نوالي en train de jouer une de ces pièces. Et comme on fait un peu de traduction صباحا ما تبريباري ليميسيون كاين في سعيد كثير كاكيدو قرويو il a eu le proverbe peu importe le flacon pourvu qu'on ait l'ivresse. استقبايلي النغاس ذاك ذور ذا الكاس عاود كان فاذا غيكس c'est-à-dire ذاك ذور c'est une outre avec des venins donc que ce soit نكون نغوياض محيا سمي كذا يخدم الحوايج مثل كذا c'est-à-dire ماشي باش هذه ساعه شيعان غادي يربح يدريم هكا يخدم باسكو مكل لو بوبل مكل هكذوذ يسعى يعني من قار لي فيزيونير امكارون نسناكو ذاكي باغ اكزومبل ثمور ثاكي فرنسا بيسكو فرنسا نتيلين شارل دو غول ذاركاز يعني يزمر هذه ولي 10 سنين 20-30 سنه ازداث دونك فريونا ماكين يمين سميك كذا يخدم الحوايج كي ماشي باش هذه وشيعه سي افكاز ضرب ثاقين il la partage avec nous donc traduire et adapter c'est une chose jouer la comédie c'en est une autre donc là nous قادقنا ils sont doués لا تربا قلنا لا nous قادك نخدم نشوط التياتر لا nous قادو نخدم مرة بصح نتقبليث سني عفو ربي نروح عند فكان فوس دي ثاقيه mais سماراتي نسوفر au contraire c'est un plaisir mais c'est le but اسمع نزر لي زيكول بريمير كي خاطر سميليار مشطوحه خدمه شو التياتر سميليار ديال كل et ben il y avait que des créations هكاكي ولا يعني une pièce de théâtre استقباليث c'est des créations كيون شيخ لا كل اسني كيني فوالا ثاني يطلع ترام نخدم هكاكي puis on l'a joué à la fin de l'année mais c'est pas des pièces qui تغيمين هكاكي de Gougarouj donc à ثورة وين اسمها دفاغ bon mais là l'ont les bonnes volontés arrêter la venam chevalier ثاقي
il n'y a pas de souci. voilà ثم ميرث ثم قرنت جمال زور غد لينا نغد كون عرض غد وليم كان مسليد غاف محيا هذا تسون سينارا وذم بورغازاكي ونزوراكا كون عرض غد وليم الجوث 6 مليون دينار اذا ديلان دقسي ثورا عندها يقس حسيف اطاس غاف ثيمات يشققن غير القبايل دوث ديالنا غد وليم محيا Non, les films en 62 encore j'adore, il y a des gens qui posent, on pourrait faire. Bon, voilà, je vois. Les monsieur Pépé qui est derrière. Parce que il y a une question qui se pose au départ, qui c'est qui a inventé le cycle, monsieur? Ça, tu sais qui vous a dit, moi je dis que ça s'est imposé tout seul. Donc c'était une nébuleuse comme ça. Hein, c'est vrai ou pas? C'était tout le monde des personnes, suivant les situations. يقول دي حضرت دي والوقت يبهم وين يبغانا داخل الاسوسياسيون ابارتي ناس يسبب ديماني زعيناني ها الوغ سي لو droit après tout مش هذا mais effectivement il se pose ce que je vois je ne sais pas je peux pas admettre qu'un groupe ou une personne ou qui que ce soit monopolise le cycle MCV puisque c'était tout le monde des personnes comment dire c'est que 10 مدناقين هذا 20 مدناقين كان c'est pas possible. Et puis d'autant plus, il y a une contradiction grave. Apparemment, on veut être rassembleur. Et de l'autre côté, les associations, vous souvenez de la bonne. Ça se rassemble les machos. Bonne, c'est les bonnes. Ça rassemble les bonnes. Alors, les associations qui يساعد على c'est pas غادي شويه نخدم لهم مزمره نغوصوا لنا خدمت الاسوسياسيون et puis ça c'est que ما يحواج العاشق ils vont se rassembler ما يحواجنا لا اول في المدينه puis c'est tout mais je peux regarder mes paquets de la chambre كاين كل MCP ما non c'est pas vrai لا بس اللي متقصد خدمه يوم كان لا كان 15 جونا ما عادش نخدم معها اللي هو غير 3 سنين مي الماد الناس كنا غير MCP ويا سكتنا الغدا كان على واقي محيا ذيك 6 مليون إذا ديلان نتاع قوال غاف ثيمات شقان ساقي غار القبيل وتاس تمثال وقدي سنة تاس محيا تاس تمثال يثي شغفن غاف القبيل لما تسيمات ماذا الخدمان ديك قار ماشي الاول كان الا كان نخدم خاطر شوك تغاغف القبيل ستيلي دا تصل الهضره لما انا مشى تصل الفعل يقتلين هذين اثني جان لا دغاكن وثي قارن تاس خدم يدس قراون الخدمه ان بوان اوسي قارن محيا ماشي ديوني يسهلني المخالطه donc il était vraiment exigeant même le كذا قاضي يقلند الحبابيس اللي مدوكاليست كذا الحو لا دغال كذا وذي يخدم نزريغا كذا يخدم زريغا il était vraiment exigeant سيني مسلين كان كيعرف le personnage Oui. Alors donc ثورة لو كان يعني ماشي دوني سهل المخالطات اللي غير تخلى Ouais. اللي يقيم واحد موارزنيو يونور تسينارا. Donc au contraire, c'est quelqu'un qui est très ouvert, c'est quelqu'un qui ouvre sa porte à tout le monde. D'ailleurs, le groupe qui قلنا ناخذ وقادنين يقلنا نقبل ثقيل اللي في البلد سكابانجيا خاطر تصل الحوايج نخدم كل يوم نسيدوسا. Il y avait plusieurs catégories socio-professionnelles. Donc, ماشي كان لو قاعد يغران او لو قاعد يخدم هناك bien. Donc ça prouve bien quelqu'un qui يقلين ثبورثيس الغاشين الكل. فقيت مزوروس. تيشناث l'exigence agien quelqu'un d'exigeant ذا شراد وين l'exigence agien elle a une ilhan, c'est-à-dire la qualité. Alors nous connaissons القبائل comme dans toutes les cultures néerlandaises. La critique elle est un petit peu facile, c'est-à-dire mais d'un autre côté l'exigence attirer la critique toujours mais moins forte et plutôt constructive parce que il s'applique une certaine exigence, une certaine rigueur forcément etc. Par rapport à le petit passage à Saddam, je voudrais juste dire une chose, il faudrait, c'est une question c'est une petite parenthèse, c'est pas un ordre que je donne à quelqu'un, et il faudrait pas sortir les choses de leur contexte. C'est-à-dire, comme quand on passe à un petit extrait qui dure 2 minutes,
c'est dans son contexte étudiant. Oui, oui. Voilà. Et مرض نوليو الحاجة متاعين c'est-à-dire ثقلنا الحاجة النظام. Bon, on lui a demandé un conseil à ce moment-là. يثلي ثنيه ذي الوقت ثنيه donc il a répondu على حسب نتا اللي ثنيه. Voilà, على حسب نتا اللي ثنين. خاطر il faut faire attention. باش ونسكشمر الغاشين نسخ الهضره اوسي ايه استدير ولا قرا نشم الغاشين دقيون المول كان موحيان الله يبارك نعم شغل بذرار وتشم دارك كي دقيو تمذوش تمش donc c'est-à-dire il faut pas qu'on dise tiens موحيان دا ولا قي non c'était par rapport à non في الرزرة ماشي ثمانين donc كنا نختار هيدا نساعد خاطر malheureusement on n'a pas l'image الموحية ما نسمسلها في موحية ذي قيم 100 تقول لها قلي وندينا نهضر دا في رقازك نهضر دا في نازوراكي مي عطاس ونسينارو من موحية donc c'est une manière pour nous يوكين نزكين رقازك malheureusement on سعر les archives on سعرها effectivement donc voilà donc c'était un petit peu dans ce contexte pas autre chose donc il y aura des nerfs c'est que les cassettes les pièces de théâtre il y a que des qui traduire c'est-à-dire comme كنسنت إلى قرايونا خينين une aide à kaki donc à kaki gien non c'est Mohia c'est plusieurs facettes mais dans chaque contexte يبود الحاجة ينس. voilà تنمر ثلاثة مقامة الجمال أول غاف محيا ماشي سنة سويا نعرض الجوسين زملاء في الدناوية نعرض كي نزمر كان دنا مشتيا أس سجيا أرجزاجيا أتمكن لو خام جلس مولد مامري ذي تيزي وزوت أنا ذي سوغال تجميلت دونك هذه لين سنة تربويا أرا يورارن تشقوف نمزجون يخدمنا غف كانت سينما ولا غف ثمانية ثقات غير كيسلن أكثرنا. Pas plus que ça, parce que ça, on le regarde lien RTZ ou la maison de la culture. Donc, apparemment, ils étaient pris par l'organisation Aguirre, donc il n'y avait pas de gens disponibles. Mais donc, j'ai vu sur le site de la maison de la culture de Tizi Ouzou, un hommage à Tassara Dehdar Nflas. Et entre autres, donc, c'est là, la troupe Qarnasim Sevrid Nadlaven. يوتشقف قناص ثشفاليث لا جار دو بيرونديلو از كانس الجماعه نروح نساوي نجيين ارتم قفرتيس قاث ربح. Voilà, donc تجميل الكرامي اللي اسمه المعمري ودي بعض احنا حضرنا تميل ثقية يوغا ميم une conférence المس سالم محمد وعمر voilà donc سالم محمد وعمر يتوسنن الى الانستيتو تمازيغ تيزي وزون donc يدير une conférence هادي مسلا يغفر غزاكير لكذو وذي حملن مزقونه دغايني دي جا محيا ينترفن ثرفذ ثربع ثقية يمسبري ذن زمان مسروحهم ذا تواليم محيا كندنا ذا مدياز يخدم التياتر خزم دينا غاكي تنتيد هي الكليه عطاس نيشناين وميكفكا كراسي 30 اشنان وماشي من ولا يكشنان داغن ثمبياست المحيا ارشنا يوث ير 30 يكشنا يدير نبدا تكفاري ناس وي وين يهضر في اليوم ثلاثه شكريه قبل هذا المسا فوالا دونك ثلاثه غش يكشنا فرحات أين فغير ماتشي ذوال دونك نتايرات أين غير ماتشي ذوال ثلان ثاشنير نتشنات جوهران جرجرا دونك اي بي ثم قالوا ثقيا دنيغ هي رشنا كشنا يدير voilà donc تنقالوا فيك خدم محيا enfin il y avait pas d'ordre mais كل يوم يعني chacun sa sensibilité علي فلاون اي مازيرني مولا شنان برواقي هذا donc c'est-à-dire كل يوم كل نازور تمرت القبائل يحس في مسلاينا يخدم محيا يروح ارثاش تنيش نت voilà اكيد جا جمال اباش قبل ماذا نصراق اكيد جا اخذ جذغا سيمسلينكي يسعان المعنى يكتب نغيغورا محيا يشنث يدير اسجز نسل الصوت نجمل اباش هي قبلت دينير ثقين يراشنا l'héritage de Mohia, enfin si on peut résumer l'héritage de Mohia, il se résume dans cette chanson-là, puisque il renvoie les gens vers l'avenir, donc il faut qu'il y ait de la continuité. Et Qaras wagi dhawaliw صغور غورون ذيك سيدان يريو
أكون ويد مزيين أقلق يراون أرواح ولان ذا أقلق يراون أسد زكا غاس يروح وفاض غاس يلا وين فان أرد كرنوياض هذا سندمن إموكان غورواث ويذرون يطفل دي قوامان غورواث ويثتون يتفدي الزمان غورواث ويثتون أغد قرين وسان ثيلو فان أروان إغدي سنطاقن ورن بهذاران يانو ماشي ذي مشومن نوالا مدن نوناك ثيمورا سكراب بن يسنن ذا شو يقوفا سكراب بن يسنن إنو ذا يوالا يفافري ذيون حاشا ثاغوني يالا ثاغوني يالا هذه دو يساغ إني ثقلاغ ذا أيا رشنا إني ثقلاغ ذا يرشنا يعفو ربي يعفو ياس يعفو يا اي محيا فوالا تنايث زمرا دينيغ ذا منو غاف يدلس ذا الوصايا اي الجيال نظام الجيال ارادي دوني وكان وتسرحنا راه يطفل ذكومان اتنخدم جماله ولا انت كان وقبل ما نسنفك تعالك تدويلت نظام في الدمار دي عدينا ثمدي ثقيا 6 ساعات وزقين تساونت مغلظ غير هذه الساعات اش كذا نعاود فاش حاله دعديه دونك تدويلت افيك لا تروب كومبليت ثملي يرند ماس سعيد دومان خاصوري تسكارن ذي ثقيل في خورذا ساكن سعيد وحسن مي تسكي ذي ثقذي من النيان دونك سي ان بلوس فوالا دونك تجمل تنظام ذا سميثي محيا ثم دي ثقي سريد عفوا ماجين بيع تلفزيون لو كنت دويلت يديه كاع درزاق لاعب بشريف اتنخدم جمال يعطيك صحه مدار زغنا تصبح ثقيا سلام كن مليل يتقولنا في النظام ان شاء الله فوالا يعطيك الصحه اتنخدم سيوت نزليت نظام ستمدياس محيا ديك التقي الصوت الملكه دمران اي وضلع مويكس القاع ذا شارز ديني فسن